جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا جی اس ذات نے ناں سی جڑا کدے وی تنہا نہ چھوڑیا سا جی انسان کی۔ امید کرنے آں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے فضل و کرم نال خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے طرفوں اچھنے آلی ہر آزمائش پر صبر کرنے ہوسو، ہر خوشی پر اس رب نا شکر ادا کرنے ہوسو۔ کشمیری ولاگر حاضر ہے ایک نیا خوبصورت جا ولاگ کی تساں نی خدمت وچ۔ کشمیری ولاگر نی طرفوں میزبان اسرار یعقوب، سفیر بھائی، عرفان بھائی۔ جی بھینو تے بھراؤ، اج نا ولاگ بڑا ہی سپیشل ہونے جائی رہیا۔ سپیشل، ہر ولاگ ہی سپیشل ہونا ہے، لیکن کچھ جڑے ہونے بہت زیادہ سپیشل ہونے۔ تے سو اس طرح نا یہ بھی سپیشل ہے۔ سپیشل اس واسطے ہوئی رہیا کہ اج نا ولاگ، کیونکہ ساڑے ایک دوست ہیں، اللہ تعالیٰ انہاں نے اج نا بیٹی نی رحمت توں نوازیا۔ تے ہن او کہڑے دوست ہے، او اساں جساں تساں کی باساں۔ سب توں پہلے کیا کرنا چاہیے الیکشن آ جاتا؟ ظاہری گل ہے، کوئی منہ میٹھا کرنے واسطے کوئی چیز نال خوشی نی خبر ہوئے تاں منہ میٹھا کرنے نال ضروری ہونی چاہیے۔ اگلے نہیں کرانے؟ کیا؟ اگلے بھی کراساں، ساڑا بھی حق بننا نا بھائی، خالی اج جسو۔ تساں نا زیادہ بننا، تساں دو دفعہ کنی رہے ہو۔ پانی نال کنی جسنا یار۔ چلو، تساں پانی کنی جا۔ اساں تو ہن ویسے پانی ہی بننا آ۔ تساں تو دو دو دفعہ کنی رہے ہو نا۔ ابے اللہ مہربانی کرسی تساں دوواں پر بھی۔ ہاں۔ اللہ خیر کرے سے انشاءاللہ، وقت ایسی انشاءاللہ۔ میں دعا کرساں بھرپور۔ نہ، دعا وقت کرنا دا ایسی، او تو پتہ آ۔ او تو لکھی ہوئی تقدیر۔ لیکن ایک اور چیز نوٹ کیتی ہوسی نے، ماشاءاللہ پچھلے تقریباً 2 ماہ توں کافی ساڑے دوست احباب جتنے سن، انہاں کی کافی جڑا اس طرح نی خوشیاں تساں کی ملیاں ہی آں۔ اساں پاپے ہر سال خوشی ہے ملنی رہنی۔ نہ، نہ، اے اسپیشلی 2 ماہ تقریباً مبین بھائی ماڑے گھر، اج ایک اور دوست نے گھر ہے۔ بالکل، یہ گل ہے۔ اس تو علاوہ بھی باقی ماشاءاللہ۔ کسا نی منگنی، کسا نے نکاح، کسا نے بیاہ۔ اساں، میں تے عرفان دا بھگتانے رہنے آں سارے۔ اساں بھگتانے رہنے آں بابے، کیا مسئلہ ہے؟ چلو اللہ خیر کرے سی، اللہ تساں کی نصیب کرے، میں یہ دعا کرتا ہوں بابے۔ چلو جی، اللہ خیر کرے۔ تے پھر سارے توں پہلے مٹھائیاں کننے آں۔ یہ گل ہے۔ مٹھائیاں ضروری ہے۔ بالکل۔ اے شغل میلہ اپنی جا ہونا، لیکن اے کہ کسے نے خاص کری اے جے موقع جڑے ہونے، مٹھائیاں جڑا نا ایک رسم بھی ہے، تے لیکن اے کہ خوشی نے موقع پر یادگار ہے۔ نہیں، خوشی نے موقع پر مٹھائیاں جا نا بنڈی جانی ہے۔ بنڈی جانی چاہیے۔ تے سو جا نا جلنے آں، مٹھائیاں کننے آں یا کیک تکنے آں ہن جلدی۔ عرفان صاحب ساڑے توں پہلے پہنچی ایسے، کنی رہے ہو؟ کتھے ہی؟ کیا؟ مٹھائی؟ ابے پٹرول پر۔ ہالا، میں سوچیا اتنا بوائی اڑیا نے کہ ٹینکی بگن ہی پیا۔ وہ چابیاں بھی صاف کرنے ہیں۔ اچھا، ادھروں جائی نہیں تھا؟ ہالا۔ باقی چلو جی، آئی گیا عثمانی سپر سٹور، جلی تے کننے آں مٹھائی یا کیک ڈیسائیڈ کرنے آں۔ تے ضرور کیا کرنے نے۔ باقی بھینو بھراؤ، مٹھائیاں، بسکٹ، سارا کچھ۔ اساں مٹھائی آرڈر کرنی ہے اسپیشل۔ اللہ، چلو ہن پاپا اسپیشل ہونی چاہیے۔ چلو، چلو پاپا ہن پیک کرسن، اس تو بعد پھر جلنے آں۔ جی بھینو تے بھراؤ، مٹھائی چائی کندی ہے، تو باقی ہے کہ ہن جلنے آں آہستہ آہستہ کدھر لا سرکاری ہسپتال ہے، یا کہ وقتی بھائی ہوراں نال رابطہ کیتا، انہاں نے میں سرکاری ہسپتال۔ سو کیا کرنی اوئے؟ اے تے پینے پے۔ چلو، بیو جی، جلنے آں ہن اگے سرکاری ہسپتال۔ اے کنی تے پہنچ گئے اساں سرکاری ہسپتال۔ بالکل۔ کیا THQ۔ THQ۔ تحصیل ہیڈ کوارٹر ہاسپٹل۔ ہاں، تے DHQ ہاسپٹل۔ ہسپتال۔ برٹش مطلب جڑے ہونے نا، او ہاسپٹل آخنے۔ اساں جی سادے جڑے نے، او ہسپتال آخنے۔ کچھ ہسپتال بھی آخنے۔ او ساڑے جڑے ہونے، او آخنے نا ہسپتال، ہسپتال۔ ہسپتال ہی جلے، ہسپتال ہی۔ ہسپتال، ہسپتال اساں کون آخنے۔ ہاں۔ باقی چلو جی، آئی گیا تے ہن اندر ساڑے جڑے دوست ہے بھائی اور انہاں نال کرنے آں رابطہ، تکنے آں کہڑے روم وچ، کہڑے وارڈ وچ موجود ہے۔ جڑا نا ساڑا یہ تحصیل ہیڈ کوارٹر ہسپتال جڑا آ، اس نی بلڈنگ نہایت ہی پائیدار، مشینری اس نے نہایت ہی پائیدار۔ یہ گل۔ پر افسوس ڈاکٹر پورے نہیں۔ ڈاکٹر پورے ماشاءاللہ، کونی۔ کافی حد تک سہولیات میسر ہوئی چکی۔ کافی تک پوریاں نہیں نا۔ پوریاں نہیں، ماڑے مشیناں چلانے دا بندہ کون؟ چلانے والے بندے کون؟ چلو جی۔ لیکن بھائی ہوراں نے جلنا، انہاں نی کال آئی گئی ہے۔ او اساں کے اندر ڈھکنے پے سو۔ باقی ہن جڑی ملنے آں انہاں کی دینے آں مبارکباد۔ سرکاری ہسپتال چ آئی گیا ہاں، تے باقی کنفیوژن ہی کہ کہڑا روم ہے۔ ریڈیئیشن کرنے واسطے، وہ جڑی ہے نا، سمپل بیلنس کرنے واسطے۔ ہاں، جدوں ادھر نیڑے ہے نا۔ کوئی ہوش ہی کوئی نہیں، قسم ہے، کیا بنا بیٹھ۔ یار، اس پھر بعد اس طرح سنا جی۔ اچھنا رہیا، خالی اچھنا رہیا، پتہ اس کی کوئی نہیں۔ وہ پیدل پاویں اتھوں یار، چلو، لگے چلو ہن۔ یہ بیسیکلی سٹریچر وغیرہ کرنی پے ریڈیئیشن۔ یہ سٹریچر تے ہیں، اس تو بعد ویل چیئر والے بندیاں تے یہ بنتا وا، ماشاءاللہ، یہ بھی چنگی سہولت ہی ہے۔ تے سیڑھیاں مکیاں کی مشکل ہوئی جانا، باقی لمبا سفر آ۔ اے تو مشکل آ نا۔ انہاں سارے ایک دو دیہاڑی لگی ہیں، کم کاج کیتا نے تھوڑا جہا ایک جگہ پر، تے اس نی وجہ تو انہیں لتاں شتاں کافی درد کری ہیں۔ پٹ جڑے وے لت درد کرنا۔ چلو، لئی جاسن، لئی جاسن۔ بندہ نارمل دیہاڑی لگنا، کوئی ہور گل ہونی نا، چلو 7، 8 گھنٹے، 13 گھنٹے مسلسل کم کیتا ہویا۔ پیسے بھی تے گھنے۔ محنت کرنیاں پینیاں نا۔ باقی چلو، یہ جلنے ہن، پہنچی آئے ہیں اساں اتھے۔ جلو نا۔ بھلنا ہی نہیں ہے نا، مائنڈ۔ ساڑے بھائی ہور اگے موجود۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ مبارک۔ اور سناؤ، صحت طبیعت کیسی ہے؟ خیریت ہے؟ سو۔ مٹھائی دیو جی، جڑی آندی ہے، کارنا گنجے ہے نا۔ قبول کرو۔ ہوئے گی قبول؟ بس ٹھیک۔ جی؟ ہاں، قبول کیتا نہیں تو مٹھائی نوبت آئی نا۔ انہاں قبول کیتا تھا نا۔ ہاں۔ اس طرح جڑا ساڑھا لاتا ہے۔ ظاہر کرے، براتا نہ تھا گئے نا۔ اور یہ بھی کچھ نہیں، کتا بھی کوئی۔ کیا ایکسیڈنٹ ہونے ہونے بچیا، صحیح ہے، بن گئے سے نا۔ یہ تو بابا ہو ہی گیا۔ ہو ہی گیا سا نا۔ نہ کم ہوئی جانا، اتھے نہ ہوا۔ لیکن انہاں انہاں نے ہویا نہیں ہویا، ماڑا ضرور ہو ہی گیا۔ ہاں، ہوئی گیا، تساں ہوئی گیا واقعی۔ باقی چلو جی، بہنے ہون انہاں نال تے لانے آں گپ شپ۔ استعمال چابی نہیں کر سکتے۔ چابی نا استعمال ہے اتھے ہن۔ عقل بڑی ہے یا بھینس؟ ماشاءاللہ۔ اے باقی ہن بہو ہن۔ اور دوسری؟ اے ہے جی مروداں دا۔ باقی ہے کہ چلو ہن کھانے پینے آں جی، بہنے آں، گپ شپ لانے آں۔ کافی دیر بیٹھے ہیں، اتنی زیادہ گپ شپ ہوئی ہے، تقریباً 1.5، 2 گھنٹے تے آرام نال بیٹھے ہوساں۔ تے ہن ہے کہ اسرار صاحب آخنے، ساڑے نال دو دوست ہور وی ہوئی گئے، تے اسرار صاحب آخنے انہاں دواں کی پلاساں چاہ۔ تے میں تے عرفان صاحب بھی تے تکساں۔ انہاں دواں کی پلاساں یا اساں کی نہ؟ نہیں، نہیں۔ دواں کی پلاساں۔ پکی گل ہی۔ پکی گل۔ پاپے اساں نال ہی۔ تکو جی کتنی بڑی ہن جڑا نہیں۔ پر ہے کہ چاہ اساں ہی پیساں، اے نہیں ہے۔ نہیں، چلو، اساں اپنے پیسے آپو دیو، ایسا مسئلہ نہیں ہے۔ تو اے طے پایا کہ ٹھیک ہے، ٹھیک ہے، اساں اپنے دیو نا، آپوں کڑی گل اس نے جے۔ تساں انہاں دواں کی پلاسو۔ ہاں۔ یہ گل ہے۔ بختی 50، 50 روپے دیو نا۔ شرم اساں نہ، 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 نہ۔ پتہ نہیں کیا۔ اتھا دیساں نا جی، اتھا دیساں۔ ایڈی شرم اچھنی، تساں سارے دئی اوڑیا۔ پتہ ہے کیا، اساں کی شرم اچھنی جے لوکاں نے سامنے لائی۔ نہ، نہ، او کرن دیو، اسی کرن دیو، اگلا آپوں کرنا پے۔ جے انہاں کی اتنی شرم اچھنی، سارے دئی اوڑسن، ادھر نہیں اچھنی۔ اساں چاہنی گل چھیڑی۔ نہیں، ادھر ایسا چھیڑی سی نا۔ انہاں ہے چاہ پلاؤ، تساں کہا ہے میں دواں ہی پلائی اوڑساں۔ نہ جی، انہاں دواں ہی پلائی اوڑساں، نہیں تے میں 50 روپیہ اپنے سے دینا۔ میں نہ میں تے کونا دینا جی۔ میں اتھا جائی تے دیساں۔ ٹھیک ہے۔ نہیں یار، اساں اس شرم اچھنی جے۔ بھائی، تساں کرو تے کونی، میں جناب اتھا جائی دیساں، ظاہری گل ہے، میں دیساں، ہن میں بلا وجہ کیا آخاں اسرار صاحب پلائی ہے، یہ گل ہے۔ نہیں، پلائی تے نہیں ہے۔ میں گل دسو، جدوں ساری دنیا تکی گئی زید ہے، کیا ٹینشن کی مطلب ہے، دو چار تکی جا سکتا ہے۔ الا، انہیں دونے پیسے تساں دیسو، اساں دوئے اپنے دیساں۔ تے انہاں نے کون دیسی؟ اے اپنے آپ دیساں۔ انہاں آخیا میں دوواں نے دیساں۔ میں اپنے نال دے۔ اے آپوں نہیں پینے دے نال۔ اچھا، آپوں نہیں پینے۔ چلو، باقی ہن جلنے آں جی کسا ہوٹل پر۔ اے پینا تو ماڑے پرو گلہار ہوٹل۔ چاہے رکھی گیا ہونا، سو چلانے اگر رکھی گیا ہونا۔ جی؟ او چابی کتنی جگہ ملنی ہے را؟ ہالا ادھر ٹیبل رکھی اڑیا۔ سو باقی جلنے آں جی، چاہ شاہ آرڈر کرنے آں تے چاہ پینے آں۔ لاسٹ ہوٹل پر آیا، اسرار صاحب چاہ کونی پلائی۔ جے دوئے بھائی ہور سے نال انہاں پلائی، انہاں آخیا جائے نہ، اے تے گل نہیں ٹھیک۔ کیاں کہ جے نہ پیو تے پھر سارے کٹھے ہو، کلیوں کلیوں نہیں۔ پھر انہاں آخیا جی بل میں دئی اوڑساں، لہذا ساریاں پینی ہے۔ پھر چاہ شاہ پیتی ہے، تے پھر جناب کھٹاں شٹاں لبھیاں ہوئیاں، تے ماحول ٹھیک سا، تے اساں وی تھوڑی جی ریسٹ شیسٹ کیتی ہے۔ تے ویسے سفیر صاحب دا تک جناب یوٹیوب پر زندگی ہے اے۔ تے اے بھائی ہور جائے نا الیکشن لڑی رہے، اے اس مارے جائے نا صدارت نی کرسی پر بیٹھے ہوئے۔ کوئی بھی کم ماڑے پلے پے۔ اور کیا جی بابے، تساں جائے نا۔ کوئی بھی ہے نا، جتھا بھی موقع لگنا تھا ماڑے پلے پے۔ نہیں، نہیں، ایسی گل نہیں ہے۔ تساں جناب اگے مستقبل نے امیدوار ہو نا جی؟ کس آیا سی؟ ہاں، ہن تساں ذکر کیتا تھا نا جی، میں الیکشن لڑساں۔ کہڑا؟ جڑا بھی الیکشن، الیکشن ہی ہونا نا بابے۔ نہ پاپے۔ نہ لڑنے؟ ہاں۔ ٹھیک ہو گیا جی، انکار ہوئی گیا۔ تے باقی اج یہ شکر میلہ ہونا ہے، مذاقاں کرنے آں۔ چاہ کڑی جائے نا ساڑے کول مہنگی ہے انہاں نے واسطے۔ چائے پلائی سکنے، لیکن نہ پلاؤں تے الگ بات ہے۔